ما مع فهمتش اني دينا نحبها وتحبني، ما في ولا شيء بيني وبينها. دينا ايش قلت فينا؟ دينا ايش قلت فينا انا وياك؟ je sais pas، ما الناس اللي على بالها. كحمش انا بحالك. معليش، ما تخممش بزاف. لا، انا ما كحمش حالك، بيجيني فاس. حتى انا المرة اللي فاتت قالوا لي، قالوا وحده هدرت فيا، ما بين مسكينه، كان سوء تفاهم ولكن انت كنت عارفه سوء التفاهم. لا، ما كنتش عارفه، انا تشوكيت كي قال. الناس تعرف الحق اكثر من عندنا. ما انا احنا يمكن مش قادرة اصدق يعني. الناس تعرف الحق. شوفي اصحابي، شوفي اصحابي، واثقة في اصحابي، فهمت؟ انا تصدمت. يعرفون من اللي يتكلم بظهر احد وكذا، وهذا يعرفون الخطا اللي صار. كنتكلمش، انا ما عنديش مع هذا الشيء، انا ما تعرف عنديش حاجة؟ مع هاد. الموقف اللي صار بيني وبين دينا، في موقف صار وهي كانت زعلانه، ما كنت عارفه انه مني، لانه هي فهمت غلط. انا دينا الصباح ايش قلت ليها؟ بس يعني مش سمعي. يعني شافت حركة سمعي. فهمتها غلط مني. الصباح لا. دينا ايش قلت ليها؟ باش تعرفي نيتي، جيت عاد دينا قالت لها، قلت لها ما كنت بدلتي. حتى انا كنت قلت لها مالك قبل تبدلت؟ قالت لي لا لا، انا ما تبدلتش، انا تبدلت على واحد دار لي. نقلب. بلا كانت زعلانة برك. بلا نقلب وجهنا، نقلب وجهنا، ما عنديش مشكل. كنحمل، لا ما تحملش بحال هكا، انا ضريب الدار. هايدي. جي عندي يقول لي انت اش درتي، جي سلام بالأكاديمية قلت لك في راسك. بلاك. قلت لك اسمح لي. لا، ما تزعفش حالك، تبقى صديقتك هذه، تبقى. هاني جاي، هاني جاي، هاني جاي. تبقى صديقتك كما قلت. هاني جاي، ها. انا لو هي. كنعرفك انت. انا لو هي. حبيبي. عايزين دينا كي هضرت عليه، كي قالوا بلي دينا هضرت عليه وعليه، ايه it's okay، هاني نوجد لك. وين راك قاعد؟ وين؟ حكي فهمتي. خلاص فهمت. ناشونال جيوغرافيك. اه، غلطوا كي هضرت علينا انا هو، بصح ما فهمتش est-ce que صح راهم يهضروا ولا غير، ما قدرتش نامن لخاطر دينا اقل. ما تدخلوش في التفاصيل، ما تدخلوش في التفاصيل. ما حبيتش انا، ما الناس هضروا خلاص، الناس هضروا خلاص. ما هوش مأمن على بالك مسكين، حتى انا. والله ما تدخلوش.